إذا خابو سلا زخننا هاللويا يتمنج خلو صبغ السناي وهبة زخنة إجزيابير هاللويا لومون سلامو سلا زبزحلنا هاللويا عبيتو خنركب إجزيابير سلا زردنا هاللويا اسكن باركون زغويتا هاللويا قروم زخنة عملا هاللويا رديئتون حلوون كابانا سلزيت فلي هاللويا بهيوت بسلام بتعنا هاللو بزواج حتاونا بيتون ركب سلزرد أنا جزيابير هاللويا ردائنا زخنا عملاق هاللويا كابانا زي فله جزيابير حلو كل جزيم سانا زخنا عملاق هاللويا ومني نسخم قالوا نتزبلو زقبر عملاق هاللويا كيدانو زيت ألم جزيابير هاللويا أنا مساخ إزبل عملاق مسانا كمه الله وصل عليه حواتينا بزمتنا زلنا نجزيابير كنحسب نجزيابير كنذكر سلو علتو سلو ريتو دما مسغانا خنملس نجزيابير ابقدميو سلا زقرب الناس كنزغويتا خنا مسغونو ين هاللويا تمسكن بلو هاللويا نجزيابير كاب كفو ناي صلاتنا خوت مد صلاتنا امليطو نجزيابير هاللويا ققدمنا እንዳወጸ ሁሉ ድንጉር ዘበለ ጸጥ ዘብሎ እግዚአብሔር ሃሌሉያ بسلام كنوت بسلام زسنينا እግዚአብሔር ሃሌሉያ نمسግነክ ካሎና እግዚአብሔር ሃሌሉያ نمسግነክ ካሎና እግዚአብሔር ወሬታ ካንደ ሐሰብና እግዚአብሔር سلو علت كان ملسو مسغانا حيزنا እግዚአብሔር አብ ቅድሜኻ ንቀርባለና በዝወጋ ሓታውን እግዚአብሔር هاللويا كنتات زبلو أيسمعني لو مخنبلو يناس هاللويا علم تبلو أيسمعني لو مخنبلين هاللويا نتلعو لقن مسقانا خنوري هاللويا استنفاس الرقيبة دو كابل كوسي بهوت كاب تمالالوس كوسي نتقدس سمكاهن ودس يسكن ولو نزغويتا هاللويا أملاخ محرتو خبب زحلنا فقرو أبانا خب عززة تقو أبانا خب بزحس كنزغويتا هاللويا عندبتنا خفيت ناس كنزغويتا أنا مسجون نحواتي هاللويا أملاخ كبيد نجار حدثنا أملاخ جنا مسجانا سلزركب هاللويا كنا مسجونو ينا هاللويا عندبتنا خفيتنا نزغويتانا مسجنو هاللويا بزوج حتاون እግዚአብሔር አቦነ ተقدس سمك العلعل نبلولنا هاللويا عبز غونك أملا عبزوفانك محدرك زلها قدوس እግዚአብሔር هاللويا نسمك نخبرولنا هاللويا حبيتك فتصوم زي مرمر عبيت كافتصوم زي مرمر عبي زخون كأملاخ بأمرو زي بتصح بقالات ون زي قلت هاللويا سماي زفان كا مدر مرقت اغرخا እግዚአብሔር هاللويا ندنق علونا بعبيت قرمخا እግዚአብሔር نقرم علونا بخالنتك بطببك እግዚአብሔር هاللويا خالينا نقو يلن እግዚአብሔር رزق كالي إن النقو يلن እግዚአብሔር بزيكاها هاللويا تقرم تقرم تدنقها እግዚአብሔር كنديكون تقرم كنديكون تدنقها እግዚአብሔር سماي زفانكا بخبري زلخا እግዚአብሔር بينها مدنق مقرمنها እግዚአብሔር نسخاس عزيخا عبيخا እግዚአብሔር مقرم مدنقها
ونسخا بينخا عبيخا زمسلك يلن كامل أختي زمسلك يلن كابدك سب እግዚአብሔር መገረሚኻ እግዚአብሔር መደነቅ እግዚአብሔር መገረሚኻ እግዚአብሔር መደነቅ ስለ ዕቤትካ መላእክቲ እንዳቃባጠሩ ግዙኻ كروبيل قصم زشفنو خيرو قرمخا እግዚአብሔር መገረሚኻ እግዚአብሔር መገረም እግዚአብሔር መደነቂኻ እግዚአብሔር መደነቅ أملخك له أملخك عبقت قصبر لبي زمن جوه هزا مسواتي مسكانا يغرب عبو عقد ميخا هاللويا أملخنا مقرم أملخي هاللويا ندنق علينا بأخا እግዚአብሔር هاللويا كما خازبلا أملخ يلن هاللويا بزو وقحتاونا بو تأخاخيمنا نتقدس سمكان عبيولنا زين السخا خالي زرعي هالو እግዚአብሔር كبر كله نعخان بين خايخون هاللويا مسغانانا كم اشتو مقدسك خاتو باهيلك تشتو كخون እግዚአብሔር አባት ሆይ هاللويا እግዚአብሔር هاللويا تدنقوا اسكبز أملخ هاللويا اقرم اللخ اسكبلو هاللويا فطرت كان دا الله እግዚአብሔር دنا الله باخ اسكبلو هاللويا هاللويا أمسجنا كالونا እግዚአብሔር አቦ ተመስገን هاللويا አባት ሆይን መንፈስካውን እንደሌለና ሕጂ እግዚአብሔር አቦ መንፈስካ በመልአት ማእኸልና ከገለጽ ሃሌሉያ ክብርኻ ክንርኢ እግዚአብሔር አባት ሆይ ካብ ኩሉ አብሊጽና ለመንፈስካ ንህላውነት ካንደሊ ያሎና እግዚአብሔር ክቡር መንፈስካ ማእኸልና በዘይ ምኽልካ ሊገለጽ ሃሌሉያ ክቡር መንፈስካ በዘይ ምኽልካ ማእኸልና ይኽበር ሃሌሉያ نسخان أي بحق أمون أملاخ سلزخوانك هاللويا هلاونات كما خلنا سلزولا بونا مسكنا كالونا جن كلامي فتسوم مساحات راي متبع مساحة مرخاب مساحة እግዚአብሔር كونكت مقبار كونلنا لبنا بمنفسك خفت نتسلي هالونا እግዚአብሔር للبنا نسخة بينها خطبحته እግዚአብሔር لومي عمرنا እግዚአብሔር بينها سخة خطبحته እግዚአብሔር أباته كله زكادا در زبالة زكاوم منفس كاب كفو زلاخ زبالة بشم يسوس كريستوس صد كبل تصلي عليه لومي زكاوم زبالة نبرقتنا كوسدتك نزبالة አጋን እንታው መخرب ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ቃወሞለሁ በስልጣን ወደ አምላክ ቃወሞለሁ አባና ግሬ ይበልኩም ለቀቁ ምኽራ አጋን ተዘበለ ሁሉ በሽም ኢየሱስ ክርስቶስ ይልዓል ብላለሁ በዙ ወጋሕታ ዝውርወር ዘበለ ፍላጻ ካም ዓምቆ ዝላኽ ዘበለ ሁሉ ምኽሪ ጸልማት በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ኮንቱ ይሁን ብላለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ኮንቱ ይሁን ሃሌሉያ لما أمره زحزبله زبعزز كفؤ منفس حسب زمت الزبله بشم يسوع كريستوس ينقل بالله لما جن እግዚአብሔር አቦ ልብና ምስና የዳውና ናባኻል ኢልና እግዚአብሔር ሐሳብና ሁሉ ሰብሲብና ምስ መንፈስካ ኮኔክት ክንገብር እትሰደወልና በረኸት
እግዚአብሔር አባት ሆይ ምስኡ ኮኔት ክንገብር ምሳኻ ፍጹም ምርኻብ ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ እጸልያለሁ ከምቲ ትደልዮ ንስኻ እግዚአብሔር ኣብ ማእኸልና ክትዓዪ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጸልይ እግዚአብሔር አባት ሆይ ሃሌሉያ ሓንቲ ነፍሲ እኳ ከም ዝመጸንቶ ከይትወጽእ እጸልያለሁ ፍጹም ናትካ በረኸት እግዚአብሔር አቦ ፍጹም ናትካ ምርኻብ ክኸውን ብሽም ኢየሱስ እጸልያለሁ አቦ ዘለዓለም ህላውነትካ ማእኸልና ይገለጽ ሃሌሉያ ሎሙ ድማ ሓድሽ ነገር ኣለዎ እግዚአብሔር ኣብ ማእኸልና ሎሙን እግዚአብሔር ሓድሽ ነገር ኣለዎ ኣብ ማእኸልና ከም ትማሊ ኣይኮነን ሃሌሉያ ሎሙ ብሓድሽ ነገር ምስ እግዚአብሔር ምርኻብ ክኾነና ይሕዋት ሃሌሉያ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ተመላለስ ኣብ ዝጉባኤ ወብሩኽ መንፈስ ቅዱስ ህላውነትካ ይምላእዮ ንዝጉባኤ ሃሌሉያ ህላውነትካ ይምላእዮ ሃሌሉያ ንዓኻ ጥራይ ኢና ደሊና መጺና እግዚአብሔር አቦ ሃሌሉያ ንስኻ ጥራይ ክትከብር ሃሌሉያ ንዓኻ ጥራይ ንምልእ ኣምላኽ ሰማይ ካሊእ የለን ንዓኻ ጥራይ የዘምልእ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ የዘምልእ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ ወእግዚአብሔር ንዓኻ ጥራይ ንዓኻ ኢና ነምልኽ ሃሌሉያ ንዓኻ ጥራይ እግዚአብሔር ሃሌሉያ ንኻሊእ ደሊና ይመጸናን እግዚአብሔር ሃሌሉያ ንዓኻ ጥራይ የዘምልእ ኣምላኽ ሰማይ ንዓኻ ጥራይ የዘምልእ ኣምላኽ ሰማይ ንኻልእ ኣምላኽ ኣይምልኽኒ ጓኖታ ማልኽቲ ኣምላኽ ኣይብልኒ ንኻልእ ኣምላኽ ኣይምልኽኒ ጓኖታ ማልኽቲ ይብለኔ ኢየሱስ ጥራይ ንዓኻ ጥራይ የዘምልእ ኣምላኽ ሰማይ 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 ሃሌሉያ ክነምልኾ ኢና ነዚ ጎይታ ሃሌሉያ ደይብሓወይና ኣብዚ ክትመጽእ ኢኻ
ስሙ ዝተባረኸ ይሁን። ኢየሱስ ክርስቶስ ጎይታና አምላኽን ይሁን። ቋዕዳ ሓን መጻኹም ህዝቢ አምላኽ ሰላም አምላኽ ንዓኻትኩም ይኹን። ጎይታ ዝተመስገነ ይኹን። እግዚአብሔር አምላኽ ሎሚ እውን ሓድሽ ነገር ኣለዎ። ንዑ ተስፋ ጌርና ኢና ገጹ ክደሊና ናብ ዝመጺና እሞ እግዚአብሔር አምላኽ ከዓ ከምቲ ዝመጻናዮ ክርከበልና እዩ። ጎይታ ዝተባረኸ ይኹን። ሕጂ ድማ ብሓባር ኮይንና ክንዝምር ኢና። ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላኽን ካብ ፍቕሪ ዝተላዕለ ኢና ንምልኽ። ጎይታ ዝተመስገነ ይኹን። تلاعلي يخلو عملقو كقبروس لزلوني عيكون المعني مالتي كوينو يزم لغكا وش تيدري خوني مسوات زم تاركا فتوكاي يسوس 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 لكركاي يسوس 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 لعملكاي يسوس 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 فغرقا مسيتوني كخبركا يدرغني عملكو عملكو يمني عفتتك سيبو تواني عملكو عملكو يمني عفتتك سيبو تواني يسوس يسوس إلغت وعكا مشتيقون بدزونيو لباي بفرحا اتناي مسل سراح اتقرب كبري عدني غي ودهون اتناك كفري فتوكاي يسوس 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 أفكركاي يسوس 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 لعملكاي يسوس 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 فغرها فغرها مسيتوني كخبركا يدرغني عملكو عملكو يبني عبتتك سيبو تواني عملكو عملكو يبني عبتتك سيبو تواني افتركا يخبر كلهو كله زبل كاني مسنا قبركو
ፍቕሪ ምግላፀይ ቃላት ጥራሕ ኣይኮነን ካብ ልቢ ብሓቂ ብመንፈስ ፍቅርካየ ኢየሱስ ኢየሱስ ፍቅርካየ ኢየሱስ ኢየሱስ አምልካየ ኢየሱስ ኢየሱስ ፍቅርካ መሲቶኒ ኣኽብረካ ይድርኸኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ ካብ ፍቕሪ ዝተላዕለ ይኹሉ ኣምልኾ ክገብሮ ስለ ዘለኒ ኣይኮነን ልማደይ ማለተይ ኮይኑ የዘምልኸካ ውሽጠይ ደሪቑኒ መስዋዕቲ ዘምፃልካ እፈትወካየ ኢየሱስ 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 ያደረካየ ኢየሱስ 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 ያምልካየ ኢየሱስ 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 ፍቅርካ መሲቶኒ ኣኽብረካ ይድርኸኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ ኢየሱስ ኢየሱስ ኢለ ክፅዋዓካ መሊኡ ፈሲሱኒዩ ልበይ ብፍቕርኻ እቲ ናይ መስቀል ስራሕ እቲ ግሩም ግብሪ ኣድኒቐይ ውጥዑን እቲ ናትካ ፍቕሪ እፈትወካየ ኢየሱስ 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 ኣፍቅረካየ ኢየሱስ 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 ያምልካየ ኢየሱስ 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 ፍቅርካ መሲቶኒ ኣኽብረካ ይድርኸኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ ኣምልኮ ኣምልኮ ይብለኒ ኣብቲ ትግኻ ሲወትወኒ እፍቅረካ የኽብል ከለኹ ኩሉ
ዝበልካኒ ንሱና ገበርኩ ፍቅሪ ምግላጽይ ቃላት ጥራሕ ኣይኮነን ካብ ልቢ ብሓቂ ብመንፈስ ዝምልእ ፈትወካ ኢየሱስ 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 ተፈረካ ኢየሱስ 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 ያምለካ ኢየሱስ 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 መስቶኒ አምለካ ይድርኸኒ አምልኮ አምልኮ ይብለኒ አምልካ ሲቦትወኒ አምልኮ አምልኮ ይብለኒ አምልካ ሲቦትወኒ እፍቅረካ የኽብል ከለኹ ሁሉ ዝበልካኒ ምስፍንታ ገበርኩ ፍቅሪ ምግላጽይ ቃላት ጥራሕ ኣይኮነን ካብ ልቢ ብሓቂ ብመንፈስ ዝምልእ ፈትወካ ኢየሱስ ኢየሱስ ቶም ንዓኻ ዝጽበዩ ግና ኣብ በረኺ ይመላለሱ ቶም ንዓኻ ዝጽበዩ ግና ኣብ በረኺ ይመላለሱ ናባኻ ዝትምህርቱ ነዞም የተባረኹ ካባኻ ዝተላዕለ ብርሃንካ ብቶም ይርአ ናባኻ ዝትምህርቱ ነዞም የተባረኹ ካባኻ ዝተላዕለ ክብርኻ ብቶም ይርአ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ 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 ሓይሎም ባኻ ዝኾነ ብልቦም ንመገድኻ ዝሓስቡ ሰባት ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸዱ ኣብ ቅድሜኻ ይመላለሱ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸዱ ኣብ ቅድሜኻ ይመላለሱ ናባኻ ዝትምህርቱ ገጾም የተባረኹ ናባኻ
ገጽካነ ሓጎስ ጽጋባሎ ኣብ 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 ገጽካነ ሓጎስ ጽጋባሎ ተወኪሉ ዝሓፈረ ኣይሬኹን ኣይሬኹን ዝተጻሕፈ ናኻ ተወኪሉ ዝሓፈረ ኣይሬኹን ኣይሬኹን ዝተጻሕፈ ናኻ ተወኪሉ ዝሓፈረ ኣይሬኹን ኣይሬኹን ኣብ ዘመነ ተመኪሑ ዝሓፈረ ኣይሬኹን ኣይሬኹን ዝተዘለ በፍራስ ይመኑ ገለ ድማ ብሰረገላታት ኣነ ግና ንስምካ ኢየሱስ ስም ክብረተይ ገይዮ ኣለኹ ኣነ ግና ንስምካ ኢየሱስ ስም ሓበነይ ገይዮ ኣለኹ ናባኻ ዝጥምቱ ገጾም የተባረኹ ካባኻ ዝተላዕለ ብርሃንካ ገጾም ይርአ ናባኻ ዝጥምቱ ገጾም የተባረኹ ካባኻ ዝተላዕለ ክብርኻ ገጾም ይርአ ኣብ ገጽካነ ሓጎስ ጽጋባሎ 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 ባኻ ዝኾነ ብልቦም ንመገድኻ ዝሓስቡ ሰባት ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸዱ ኣብ ክብሪኻ ይመላለሱ ካብ ክብሪ ናብ ክብሪ ይኸዱ
ናባኻ ዝጥምቱ ገጾም የንጸባርቑ ካባኻ ዝትላዕለ ካብ ገጾም ይርአ ናባኻ ዝጥምቱ ገጾም የንጸባርቑ ካባኻ ዝተላዕለ ክብርኻ ኣብ ገጾም ይርአ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ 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 ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ስሙ ዝተባረኸ ይሁን። ኢየሱስ ክርስቶስ ጌታና አምላክ ነው። እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን። ኣብ ገጽ አምላክ ክብርሎ ኣብ ገጽ አምላክ ሰላምን ዕረፍትን አለ። ብርሃን አምላክ ሁሉ ኢየሱስ ክርስቶስ ጌታና አምላክ ነው። ያ عني بغنيها بالحريرة وترحى الواقع بيمان بتسيقام كتمام غني عبتحكي تسنح يشوفي وقعني عبتحكي غان غتبار غني عوشتي يالوها كتبرت عني عبي زي ربك عبي زي تتسنح الغول وزمك علينا غيرتك عبلع للتعزي عبي ما تسلام بس يا بيوتي يا مشتاق قدام عباري ليل اسقى يسوس اسقى دزاي اسقى نقوس عبلع غيغا اسقى قدوس كم معقوق بين اسقى ودس جيكنا مسايا اللغة سكم تقوم عباسر قرقا بحيني كون كات لالكات زك بحشو تاقا نفسي تمرق عبي زرفك عبي زي تتسرح نقول وزمل علي نغرب
أبلع لفتعتي أبي ما تقام مسايا بيوتي يا وشتاب قدام أماني لي السغا يسوس السغا قزاي السغا نموس أبلاغيها السغا قدوس مع مغلب بين سنكا ودي حلف بفرق سحباني بنحريت تسنح وكساليني عبوني عنو عن خدك فاني بتحتي تسنح حطيت بلني انت عرركو على غوت بلني بسلام بحاوز وشتيت ملقاني عبيت تتفتح نقول وتهني علينا غرب أبلع لفتعتي أبي ما تنام نفسايا بيوتي يا وشتاب نام أماني لي الصغا يسوس الصغا قزاي الصغا نموس أبلغيها الصغا قدوس مع مغلب بين حمقا ودي حطحي حقاي سناب كرمتي سياري غاكي قدام انتي مدر بلا برق مدري عين ما يغار اللي عبدق الماس عبدلك لكتا برهاني غار وقعتا عبيت الخلقة عبيت تسبح نقول تهني علينا غرب أبلع لفتعتي أبي ما تقام مسايا بيوتي يا وشتاب قدام عمالي لين الصغا يسوس الصغا قزاي الصغا نموس أبلغيها الصغا تدوس مع مغلب بين سنكا ودس مرحني بغدميها بدحري رفوت نوحان واقع ريمان تسقام تمام غني عبرتي تسنح شوكي وقاني أبلع لي خان غتبار غني عوشتي اللغة غتبت عني عبيت تسنح نقول وتهني علينا غرب أبلع لفتعتي أبي ما تقام نفسايا بيوتي يا وشتاب قدام أماني لي الصغا يسوس الصغا قزاي الصغا نموس أملاقيها الصغا يدوس مع مغلب بين سنكا ودي ابني حليف كام قدي تتعاطف بدحري وين كان سكون تيتقرح كم حيات جينا مسايا اللغة سكون تيقم طابع سر قريخا
بلعلي كوينكا تلالكا تزربح بمشوفتاها نفسي تمرر عبي زرمك عبي تتسنح نقول تغني علي نغربك عبلع لتحتي يا بيمان صقام نفسايا في ورد يا وشتام يرام عباني لي نسخا يسوس نسخا قزاي نسخا نوس عملا قيقان نسخا قدوس عمعبو لبي نسمكا ودي حليك فوري تستحبني بدحري تصنح حبسال يني عبورني علو عن غدك فني بدحري تصنح حفت بلني انت عرفو علهو تبلني سلام بعابوس وش ليت ملقاني عبيد ربك عبيد تتسنح نقول تمنح علينا بربك عبلع لتحتي يا بيمان صقام يصايا في وقت يا وشتام ينام عماني لي نسخا يسوس نسخا قزاي نسخا نبوس عملا قيقات نسخا قدوس عمع مغلب بين سكا ودي እግዚአብሔር አምላክ ይመስገን ኣብ ዝኸድና ምሳና ዝኸይድ አምላክ ኣብ ዝረገጽና ያዝረግጽ አቦ ስሙ ዝተባረከ ይሁን ቅድሜና ዝሓልፍ ብፍቅሪ ዝስበና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ጁን ደግምና ዝምሪና ናይ መጨረሻ
ኢየሱስ ናይግልኻ ኢየሱስ ናይግልኻ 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 ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ይውድሱኻ መዋዕሎም ኩሎም ብኩሎም ትኾነሉ ንዓኻ ሒዞም ታይ ከይጎድሎም ዕድለኛየ ምዃነ ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ቤትካ ዝነብሩ ብፁዓን እዮም ይውድሱኻ መዋዕሎም ኩሎም ብኩሎም ትኾነሎም ንዓኻ ሒዞም ታይ ከይጎድሎም ዕድለኛየ ምዃነ ሓደ ካብኣቶም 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 ኣይበይነ ቤትካ ዝነብሩ ብፁዓን ይውድሱኻ መዋዕል ኩሉን ብኩሉን ትኾነሎም ንዓኻ ሒዞም ታይ ከይጎድሎም ዕድለኛየ ምዃነ ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ሓደ ካብኣቶም ስሙ ዝተባረኸ ይኹን። እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ንባርከካን ኣለና ግሩም ጊዜ ስለ ዝሃብካና ተመስገን አቦ ተመስገን ኢየሱስ። ሕጂ ድማ ናብቲ ዝቕፅል ፕሮግራም ክንከይድ ኢና።